اے تحریک ءَ ہما مایوسیں ورنا، ہما دلپروشیں ورنا کہ راجانی زندگ کنوک، راجانی سرین کرز کہ اردو والا چے ریڑھ کی ہڈی، راجانی سرین کرز ورنایاں۔ بلے افسوس انت کہ 20 سالیں مئے ورنا مایوس کنگ بیتگاں، دلپروش کنگ بیتگاں، ناامید کنگ بیتگاں، بلے حق دو تحریک امید ءِ چراگے نوجوان ءَ گندگ ءَ۔ ہما نوجوان کہ سیاست یک عبادتے، تجارتے نہ انت، سیاست ءَ چہ مایوس بیتگاں، بلے یک رندے پدا مولانا ہدایت الرحمان ءَ حق دو تحریک ءِ قیادت کتا، وتی ثابت کتا داتا کہ سیاست عبادتے، سیاست عبادتے۔ اور سیاست ءِ تہا ہر ورنا وتی بہر ءَ مان بکن۔ اگاں اے بزگی، اے واری، اے ظلم، اے جبر ءِ خلاف جدوجہد کنگی ءُ فتح حاصل کنگی، تو آئی ءِ توکا مستریں کردار اے حیاداریں ورنائیں۔ و یک چیزے حق دو تحریک ءَ اے ثابت کتا داتا اور اے امید ہم پیدا کتا کہ طاقتور کس نہیں۔ طاقت اگاں مستریں طاقت ہستیں، آ واجہ ہدائیں، آئی ءَ چہ رند عوام ءِ جند ایں، عوام ایں، عوام وت طاقت ایں۔ عوام وتی سرا بھروسہ بکن، ورنا بھروسہ بکن وتی سرا، وتی باندات ءِ جہد ءَ وت بکن۔ آ تفاقی ءَ گوں، یکجہتی ءَ گوں۔ شمے تفاقی، شمے یکجہتی ہنچو بہ بی، ما ہر وہدا گوشاں، چی نیلیں زر ءِ دیما شما نشتگئے، زر ءِ فطرت بہ بی، زر ءِ خصلت بہ بی، زر ءِ عادت بہ بی، پرچا زر، اے نیلیں زر ءِ آپ نہ کہ ٹیسوریں آپ، سالٹش واٹر، اے کٹتگیناں لیپگ کا۔ اور ہما وہدی شما کٹتگیناں، دو تل و دو پوستاں، لچاں، لگوراں لیپگ کنے، ہما وہدی کہ شما متحد بہ بے، یک جاگہ بہ بے۔ شما یک جاگہ بے، گڑا شما اے عمل ءَ کت کنے۔ مذاکراتی ٹیمے مرچی اتکا، حفیظ ءَ ذکر کو مذاکرات ءِ۔ بلے من ہما درد ءَ گوشاں، ما وتیگا نہ گوشیں۔ جدوجہد ءِ واسطہ مارا دگہ 1000 روچ پہ وتی راج ءِ حقاں پہ نندگ لوٹی، ما نندیں۔ بلے افسوس منا اے بی کہ عوام، مخلوق، ما درآمداں شگان جتا، اے کہ بلوچ ءِ پوشاک آیاں، آیاں چچو اینچو روچ برداشت کتا۔ الیکشن ءَ رواں، ہنچیں سروزا جناں، سازا تمبیرا گون نہ، چہ بلوچ ءِ درد وان شپرے۔ اگاں شریں سروزی بی بہ ملی، بلوچ ءِ اعلیٰتریں سروزی ءَ، آ روچی گوشاں بغیر بوت کہ سروزا زہیروکے گا مجاں، ما سک دردیگے پہ قوم ءَ۔ پہ قوم ءَ ما دردیگیں الیکشن ءِ ٹیم ءَ۔ بلے اے وہدا مئے مات گوار در اتکگاں، مئے مخلوق در اتکا، مارا ہم افسوس بی، مارا ہم افسوس بی کہ شما اتکگے، ما اودا نشتہ نہ بیتگیں، چونائی بھی مارا حق ءَ ہرچ پارٹی ءَ، انچو کہ وزیر اعلیٰ ءَ بلوچستان سرکار ءَ کمیٹی اڈ کتا را داتا، حق دو تحریک ءَ ہم کمیٹی اڈ کتا را داتا، اور حق دو تحریک ءَ ثابت کن کہ دانا تریں، عاقل تریں، شیوار تریں، زانتکار تریں ورنا مرچی حق دو تحریک ءِ توکا۔ اے افسوس بی، بلے اے افسوزا چہ آ افسوزی مستریں میار انگا شمئے بڈیں کہ ادا مات گوار ہزاریں تعداد در اتکگاں، بلے شما 50 روچ تاں کہ ما اتکا ادا نشتگیں۔ ادا ہم ما مجبوری آرگ بیتگیں۔ ادا نی شما شگانی ئے کہ شما پرمایگ بیتگے، زوراکاں شما پرماتا۔ پدا بھی دیر آیت، درست آیت، بلے اے رندی ما عمل لوٹیں، ما سیدھا گوشیں۔ جو مبوت کھلونا دے کے بہلایا گیا ہوں۔ ما گونڈو نئے مئی واجہ۔ ما گونڈو نئے، ہمائی مہر دگرے سرا بیا رد دیگ بی۔ ما شروع روچا گوشتا، حق دو تحریک مہر، حق دو تحریک لگام، حق دو تحریک اگاں کسے کڈنیپ کتا، اغوا کتا، آئی مہر دستیں، آئی لگام دستیں، گڑا عوام دستیں، عوام دستیں۔ مارا عزت عوام داتا، مخلوق داتا، او مئے جہد مخلوق خاطر ایں۔ عملاً اے چے گپے؟ سرکار دستا ہچ نبی، ٹالر ایں تاچینگا۔ ٹالر ما اے نہ گوشیں، مارا گوں ہر وہدا ہمے گپ جنگ بی کہ صاحب سندھ ٹالر زانا پاکستانی نیاں۔ کیا گوشتا پاکستانی نیاں؟ کیا اے گپ کتا؟ ہر بلوچ شریں گپا، بلوچ کہ پہ وتا انصاف لوٹی آئی رنگ دئیگ بی۔ بلے بیائے منا اے ثابت کنے بدے کہ ٹالرنگ دنیا توکا، پاکستان نہ، دنیا توکا جائز ایں؟ جائز ایں واجہ؟ اے سجیں زرا ادروکاں، زرا سنٹکاں۔ چیے؟ اے زرا یک منٹیا مئے سرپد مبے۔ تا گوشے پاکستان ئیگے، آ پاکستانی ہم۔ گڑا اگر زرے تو حفاظت بکنے، سمندری حیات، اربانی ڈالر کسے پاکستان جندا کسے زر مبادلہ سالانہ ملی۔ اے نسل کشی تو سمندری حیات کنگے۔ اے یک بلائیں جرم اے۔ تو اے جرم دارگ بہ بیت، اے بھتہ خوری دارگ بہ بیت، اے مخلوق روزگار ایں، ہزارانی مخلوق اشی ءَ چہ نان گے، اے کجا ظلم ایں؟ بارڈر ایں، مئے مخلوق ءَ کاربار کتا۔ چیک پوسٹ ایں، اگاں ما گوشگیں، اے کجا جائز ایں؟ گڑا ملک ءِ واسطہ شما کستیں شے ریاست، شما پاکستان ءَ پہ محبت پیدا کنگے کہ نفرت؟ یکے لوگ ءِ سرا تو روئے، انی گوادر ءَ یک لوگے برو قبضہ بکن مردمانی، آئی ءَ چیک پوسٹ بکن لوگ ءِ مردم ءَ۔ تا اگاں دست نہ رسی، بلوچ ءَ گفتا بیرا نگرے دیما بگر۔ تئی خیالا یک لوگی ءَ جنتی سجیں گوادر نفرت کا نہ کن؟ کا نہ کن؟ تو اے چی تو پیدا کنگے؟ اسکول، گونڈوانی وانگ جاہ ایں۔ غلطیں ڈیمانڈے۔ منشیات کہ مئے نسل تباہ بیگے۔ 10 لکھ، 12 لکھ نوجوان بلوچستان ءَ آ منشیات ءِ کسے عادی ایں۔ زندہ لاش ءَ ترگا ایں۔ اشی ءَ را اگاں ما گوشاں، کجام زاناں کہ ردی ئے کتا۔ و بازیں مئے درستیں ڈیمانڈ، مطالبات قانونی و آئینی ایں۔ ما مالو گو، گو لاتیانی گلگ منا رستا۔ تو واجہ تو مئے پارٹی لیڈر ءَ گوشتا۔ پارٹی لیڈر نا، منی پت ءِ حقیقیں بچ بہ بیا بلوچ ءَ گو چوکا ما آئی ءَ را بہ گوشاں۔ لیڈر کس نہ۔ اے آ لیڈر کہ سیاسی انا آئی توکا بی، ضد و کنت بی، وتی ٹرائبل ذہنیت ءَ پیش داری، وتی قبائلی نفسیات ءَ پیش داری، گڑا ما گوشاں ما کسی کرو زیروک نے، کرو زیروک نے، ما بھی بلوچ ایں۔ صرف اے نفسیات، اے انا کہ حق دو تحریک ءَ اے مسئلہ چست کتا، سرکار کسے نشتا کہ گپ مجاں۔ اور ما گوشاں، اگر اے جمہوری جدوجہد سرا تشدد بی، یک رندے ما پدا گوشاں، آ بی این پی و اختر مینگل ایں۔ و آ روچی کہ ادا ہون رچ، پرچہ ما زبان کتا۔ ما جدوجہد کنیں۔ اگاں پہ زور تو اے تحریک ءَ گوشے ختم کناں، اے حقانی واسطہ نشتا۔ ما ضدی نہیں، ما جذباتی نہیں، ما آڈولیں مردم نہیں کہ ما مذاکرات نہ کنیں۔ ما سیاست ءَ شمار، ہاں، ما یک چیزے کنیں، ما مذاکرات کنیں، ما بلیک میلنگ نہ کنیں، ما عوام حق ءَ لوٹیں، ما وتی ذات ءَ پہ بلیک میلنگ نہ کنیں۔ مئے شمئے فرق ہمیش ایں۔ شما عوام ءِ نام ءَ روے وتی ذات ءَ پہ گرے۔ ما عوام ءِ نام ءَ گرے، عوام ءِ حق ءَ لوٹیں، عوام ءِ حق ءَ لوٹیں وتی۔ اے فرق ایں۔ اور اشیا حق دو تحریک ءَ نہ، مذاکرات ءِ دروازگ ہر کسا پچا۔ بلے اے ڈولا مہ بی، گلگ ما بکنیں۔ گلگ سرکار مکن۔ سرکار ہما وہدی گلگ بکتیں بلوچستان ءَ ردی چما بیتیں۔ ادا مذاکرات بیتا، شما اتکا درستیں چیز منتگاں۔ شما و بختاوراں ما اے لوٹتا کہ ما بلوچیں۔ مئے بلوچی ءَ چار حق دو تحریک ءِ جہدکاریں گا، آئیں شمارا سالے داتا۔ ما اے لوٹتا سالے داتا۔ انگا ٹالر گردن ءَ سوار ایں۔ مرچی بھی بلا اور مڑے بیتگاں، بیتگاں نہ بیتگاں؟ گڑا چی یے؟ اے مردماں گوں مذاق کنگے۔ بارڈر ءِ حالات ما، بارڈر ءَ ما چی گوشتیں؟ بارڈر ءَ ما گوشتیں، بلے مردم روزگار کناں، بھتہ ختم بی بی۔ بھتہ خوری ختم بی بی۔ بھتہ ختم کن۔ مردم بلے روزگار کناں، اے 70، 70 ہزار پرچہ گرگ بیگے؟ اے کئی کانتا ءَ روگا؟ خزانہ جمع بیگا، سرکار کانتا یا مافیاز ءَ روگا؟ ہمایاں کہ شنز کنٹگی نہ لگی پادا آیاں رسگا۔ پرچہ؟ اے درو، اے جنجال بایدیں حق دو تحریک ءَ اے چیز چست مکتینا۔ اے عوام ءِ ووٹاں گروکاں وت بہ زورتینا۔ وت بہ زورتینا، دومی ءَ موقع مہ داتینا۔ اے مئے ڈیمانڈ ءَ درو جمہوری اور ما شروع ہم گوشتا مذاکرات ءِ راہ کسا گوں بند نہ، بلے کس مسوچی مذاکرات ءِ نام ءَ ما شری پینا۔ مارے وارتگیں چہ سادہ ترسی۔ اے ایکسپیرینس ایں، عمل ما لوٹیں۔ اگاں مئے اے بلوچ اتکگاں، شئیں دستا نبی، آ گنداں چہ مارا چہ مضبوط تراں، گڑا ہما واجہ ایں بگوشاں، گوشاں وب بیا ادا مذاکرات بکن۔ پرچہ ما انگا ہم گوشیں، مئے چکاں، مئے براتاں، ما نہ لوٹیں یک بلوچے اگاں وتا بدنام کن، ما سرپد بیں کل بلوچ ما بھی بدنام ایں۔ تو لہذا اگاں شمئے دستا نبی، شمئے اختیارا نیاں، گڑا ما واجہ ایں بگوشیں شما وت برو مذاکرات بکن۔ اختیارات شمئے گم طریقہ یا باقی کسے مئے اسٹرگل پرامن جمہوری جدوجہد ایں اور اے جدوجہد ءَ پرامن جدوجہد، ہما جدوجہد ایں ما ہر وہدا گوشاں، شما عوام آئی ءَ چہ وتی حقا گپت کنیں۔ تپنگ ءِ ما گپا نہ جنیں، سلاہ ءِ ما گپا نہ جنیں، تشدد ءِ ما گپا نہ جنیں۔ پرامن اسٹرگل، پرامن اسٹرگل پدا چونیں پرامن؟ کہ ما کسا نہ جنیں، وتا جنائیں۔ ما کسا نہ کشیں، وتا کوشاریں۔ ما آ پالیٹکس ءَ نہ منیں کہ مخلوق ءِ بچاں کوشاریں، وت برو اسلام آباد ءَ 10، 10 ارب بگر۔ اے سیاست گوں ما نہ بی۔ مئے سیاست اشیں، عوام ءِ حق ءَ پہ درستاں چہ پیشتر ہما ذمہ داراں وت دیما بباں، آ دیما آیاں۔ مولانا ہمے روڈ ءِ سرا وپتگ، آئی کارکن وپتگ، ہمدا وپتگ۔ اور بیتا، سردی بیتا، گرمی بیتا، مخلوق ءَ گون بیتا۔ مئے جہدکار درو ہمدا آیاں۔ اے جہد ایں، پرچہ مارا ایمان ایں، ما کامیابی ءَ رہیں۔ دومی، ڈپٹی کمشنر کیچ ءَ کہ حفیظ ءَ گوں ایر کتا، آئی چے کتا؟ مطلب اشی، سرکار کسا گوں انا مداری۔ سرکار کستیں یک حق دو تحریک ءَ صرف ٹارگٹ بکن، اے ناقابل برداشت ایں، اے ناقابل شے ایں۔ ایشی ءَ بھی کسے مئے جائزیں ڈیمانڈ ایں کہ سرکار کسے جانبدار مہ بی۔ ہچ وہدا سرکار ءَ کئے حق داتا جانبدار بہ بی؟ ڈی سی درستانی ڈی سی ایں، ڈی سی کسی غلام مہ بی، ڈی سی کسی گپ ءِ سرا مہ بی۔ ڈی سی ہر مردم ءِ کسے کیچ ءِ کسے آئی کسے کار جائز بہ بی اور اے ڈولا مسالت کنگ نہ بی کہ تو گنڈا گردی کنے۔ بدمعاشی کسی برداشت نہ بی، بدمعاشی کسی برداشت، کسی بھی بدمعاشی بکائی، بدمعاشی ہم برداشت کو کرنا۔ سیدھا ہی گپ ہے۔ ادا بخش ما رداں۔ بھتہ خوری بیگے، اگر ڈپٹی کمشنر غریباں چہ بھتہ گے، ما خاموش بباں؟ پرچہ مافیا داشتگی؟ اے نبی، اے بالکل نبی۔ ڈپٹی کمشنر تو ڈسٹرکٹ ءِ چیف ایگزیکٹو ءِ، ترا اختیار ءَ، تو گپتا سجے رو حق دو تحریک ءَ جت کے تر نمائندہ پرمایا۔ ڈپٹی کمشنر مارا گوادرا بھی ہستے۔ پرچے کارا نہ کن؟ پرچے کارا نہ کن؟ لہذا حق دو تحریک تشدد ءِ خلاف ایں، و یک رندے پدا گوشاں، پرامن اسٹرگل، بلے آخریا اے گپا ما مکناں، بزاں ما وتی فرض ادا نہ کتا۔ آخری گپ اش ایں اتحاد، یونٹی، یک مشتی، یک مشتی، یونٹی، اتحاد شمارا کامیاب کن و مکاراں چے بہ بچے۔ اے جدوجہد ایں، جدوجہد تھا ڈنگر کئے، جدوجہد راہ کسے سختی کئے، جدوجہد راہ جاگہ تیزی کئے، اور اے سیاست ایں، سیاست توکا حکمت عملی بھی، حکمت عملی 1 فٹ فارورڈ، 2 فٹ بیہائنڈ، ایک قدم آگے، دو قدم پیچھے، یک قدم دیما، دو قدم پشتا، اشیا را گوشاں حکمت عملی، اشیا یو ٹرن نہ گوشاں، یو ٹرن گوشاں اختر مینگل ئے گا۔ کہ ادا شش کسے نکات بزی برو، اودا 10 اربا سودا بکن۔ آ زر کٹاں، پدا کسے شہباز شریفا گو سودا بکن۔ اشاں گوشاں یو ٹرن سیاست توکا۔ اے احمقاں سیاست ما ترا چے شتر زانے، تو مئے لوگیں دپے گوس کے۔ سیاست مارا سوج مدے۔ سیاست مارا سوج مدے۔ ما گوں اے سواساں تاکہ پٹا اتکگیں، ما ہمے کار کتا، ما تجارت نہ کتا۔ اگاں تجارت بہ کتیں، منی تئی زندگی درستیں، ہمایاں گوشا کہ مئے شمے زندگی، مئے شمے معیار در زندگی درستاں یک دگرے ظاہر ایں۔ کیا کسے سیاست تجارت کتا، کیا کسے پہ راجا کتا۔ اے درستیں چیز واضح ایں۔ شاں پو دگہ کسے راکٹ سائنس نہ لوٹی کہ مئے کیا سرپد بکنیں۔ برل شمے اتحاد، یکجہتی و پرامن، پرامن۔ کسی بھی ادا کئے مذاکرات ءَ، ما شمارا مولانا ہدایت الرحمان ءَ حق دو تحریک ءَ یک چیزے یک روچے اودا مولانا ایر کتگا کہ ما وتی بلوچی روایتانی سرا گپ بکنیں۔ مئے لہتے دود ربیدگ استاں۔ کسے بھی مذاکرات ءَ کئے مئے بنجاہ ءَ، آ احترام ءَ گوں برو، احترام ءَ گوں بیا۔ اے ڈسپلین مئے کہ ضروری ایں، تاکہ دنیا ءِ دیما ثابت بکنیں مارا ڈسپلین استیں۔ باقی حقاں پہ کسی چالاکی ءَ ما وتی حقاں یل نہ دیں، پہ کسی لچی ءَ ما وتی رائٹاں یل نہ دیں۔ ما وتی حقاں ریاست ءَ لوٹیں۔ ہاں۔ اگاں ما وتی مردماں چہ بلوٹتیں نہ، آیاں گوشتگا واجہ مرچی ما اے کارا کت نہ کنیں، من تپنگے نی ٹالرانی نیما برواں، من ہچ مردم بلے ریاست اے، ریاست۔ سن۔ اور عجیبیں فشریز، 70 سال ایں، ایشی بوٹ شر نہ با، انجن شر نہ با۔ اے عجیبیں ادارہ۔ دوستانی بوٹ شر با، فشریز بوٹ زندگی شر نہ با، انجن خراب با۔ یکو مینٹیننس بیگیں۔ کجا شر با؟ اگاں شتگاں ٹرالر نہ آرتگے، گڑا ڈبہ آرتگے، گٹکا یا پیسہ ڈبہ ٹرالر والا دور داتگ، ہمے آرتگ انت۔ اے نی بدماشی بند کنگ بہ بیت، زر ءِ تباہی بند کنگ بہ بیت۔ اگاں دزی ءَ نیا قانونی ءَ، گڑا شما بھتہ چیا گرے؟ اور بھتہ برداشت نہ بی کہ چار مردم ءِ بھتہ ءَ پو۔ اگاں کسے کسے ما یک رندے پدا گوشاں، منی جند ءِ پت ءِ کمرہ چہ پیدا بی ذات، حقیقیں برات بہ بی، آ زرا باکاں آ نہ بی۔ آئی گوں مصالحت نہ بی۔ او باقی آخری ءَ پدا ما شمارا گوشاں، شمارا اتحاد او وتی قیادت ءِ سرا یقین۔ پچا مکار انی بازیں گپ جناں، بلے ما وتی فیصلہ ءَ وت کنیں، ما کسی ڈکٹیشن ءَ نزیریں، جدوجہد ما کنگیں و فیصلہ بھی مئے قیادت کنتیں۔ منتوار۔